بسيطة ياسر، ما نحن عنا عام ديمقراطية، أما عنا عام زاد على الفيسبوك معنا. بون لي زادمين فيسبوك دواف إكزيستي، لي بلوغور دواف إكزيستي. جيتي تري ديسي هذاك علاش جيكيتي الخسر، مش حاجة كبيرة برشا. أون إيساي دي ديباسي بونسي أو فيتور. حاجة أخرى زاد حبيت نقولها، ما نجملوش نظلموا الطفلة اللي اسمها جولا نار كي تكلم بالطريقة هذيك، وأون بليس ما يلزمناش نطردوا لي زادمين ونقولوا ما عملوا حتى شيء. الانترنت التونسي كل فوسي فوسي، كل واحد عمل حاجه بسيطه. اما والله سوي ديزولي، معناها حاجه كنا لازم نتجاوزوها معناها. فوالا اللي صار في القصر ان فيت لي انفيتي اللي شفتهم سيتي با دي بيرسون كي ريبريزونت لي بلوغور ولا لي اكتيفيست اللي دافعوا قبل على حريه التعبير، ولا دافعوا على زهير اليحيوي وقت اللي ناضل قبل وقته. يعني ديجا زهير اليحيوي فما برشا ما عرفوه كان بعد الثوره، خاطرهم دي نعرفش عبيدك اللي ركبت على الثوره اترافير لي باج فيسبوك ويسخلوا روحهم بالحق دي اكتيفيست اترافير لي بوبليكا اللي يعملوا فيهم سي دو نابورت كوا اللي بوستيو فيه في لي باج تاعهم. بون جو با دير تو لي زادمين اللي استدعوهم، مي لا ليبرتي ديكسبرسيون اللي حبت الحكومه اترافير منصف المرزوقي الرئيس تاع تونس اللي توريها في الكونفرنس اللي عملتها ولا جورني اللي عملتها، انه غفلت با فريمون الاتموسفير نتاع البلوغوسفير التونسي. دونك فريمون شي حاجه. شكون اللي كيجي في والله حبيت لي بلوغور اللي نعرفوهم من قبل المعروفين. بون اللي يعرفون كان لي بلوغور القدام سي كيما منعش لينا حبيتها تكون حاضرة، عزيز حبيت يكون حاضر، سفيان شراب يحضر. بون سو كي اون انفلونسي لي انترنوت بريود الثورة. بون جيتي اورو لي جولانار حضرت، سليم كيف حضر. جولانار اللي صارت عليها المشكلة برشا اللي ما يعرفوهاش واللي نعطوها بجارية، نورمالمون يلزمهم يقراو لي بوست نتاعها باش يعرفوا هما شكون ناتو بجارية وشكون وشنو هي الكاليتي نتاع العبدة هذيك في تونس. دونك اللي صار البارح في القصر في القصر تاع كارتاج افيك لي بلوغور اي لي زامين فيسبوك اكسترا، وناس تعيط وتصيح وسبوها ولا ما سبوهاش طفله جو سي با سي لو بون قبيحه، قاموا ينيرفي وعركه اكسترا. سي اكستراوردينير، تعرف علاش سي اكستراوردينير؟ خاطر يا 18 mois، même pas il y a 18 mois, il y a 14 mois, c'était pas imaginable. La quête à Douma, c'était pas imaginable. Quand tu assistes à Kaye et que tu vis à cheval, comme je le fais depuis 15 ans sur deux cultures, 15 jours ici, 15 jours là-bas, et que tu vois la naissance de cette liberté d'expression avec ses balbutiements, avec ses maladresses, avec les codes qui sont pas toujours très respectés. Quand quelqu'un s'exprime, il s'exprime un peu plus avec véhémence, avec un peu de rebelle, ah bah parce qu'il a tout ça n'est pas encore en place, c'est en train de se mettre en place. Mais c'est fabuleux parce qu'il y a 14 mois, tu faisais le quart de ça, tu te retrouvais 3 semaines dans les sous-sols du ministère de l'Intérieur et tu disparaissais. Qui pouvait imaginer il y a 14 mois qu'un blogueur pouvait assister au palais de Carthage à une conférence, se lever et aller insulter la fille qui parle? C'est ça la démocratie. C'est ça. C'est pas insulter, mais c'est dire son avis. Aujourd'hui, il faut régler ça maintenant. Il faut donner les amendes des réglages, la manière d'aller exprimer son avis. Mais si ça, ou avec respect, je parle de l'imprable. Il faut le faire avec respect. Mais c'est la naissance, c'est le début de la démocratie. C'est très bien. Tant mieux. Il faut des trucs comme ça. Il faut que nous on réagisse en disant c'est pas comme ça qu'on s'exprime. Il faut que d'autres réagissent en disant non, c'est comme ça qu'on s'exprime. On crée le débat. Et on crée la manière de s'exprimer. Tout ça, c'est très bien. Mais il ne faut pas oublier une chose importante. C'est que cette révolution, c'est une révolution à la dignité. La dignité. Et la liberté sans dignité, tu ne peux pas l'exercer, ta liberté. Si tu meurs de faim, tu ne peux pas exercer ta liberté. Parce que tu es emprisonné dans ce problème physique qui est la faim. Donc, je ne sais pas, les admins, les blogueurs, etc. Il ne faut pas oublier, ça ne veut pas dire qu'il ne faut pas en parler, mais il ne faut pas oublier le fait qu'on a amené ces tunes, meeting de shop.
il y a une misère en Tunisie, il y a un peuple qui a crié sa volonté de dignité, et il ne faut pas l'oublier. Une révolution, ça commence toujours par des gens qui ont faim, et c'est repris par des gens qui sont épris de liberté. Toujours. T'as ceux qui ont faim qui démarrent, et ceux qui sont épris de liberté qui prennent le relais. Mais ceux qui sont épris de liberté, il ne faut pas oublier que ça a démarré par ceux qui ont faim. Et donc il faut s'occuper d'eux, parce qu'aujourd'hui les oubliés de la révolution, ce sont eux, on n'a rien fait pour eux. On a Internet, on a la liberté sur Internet, on a le accès aux sites porno, pas porno, les YouTube, les YouTube, on a le droit de s'exprimer comme on veut, etc. Cette partie-là, elle est un peu remplie, on va dire, même s'il y a des balbutiements, même si de temps en temps, t'as un journaliste qui est mis en prison parce qu'il a publié sur son journal la photo d'une femme à moitié nue, mais c'est le... Au moins, il peut la publier, au moins, on peut en débattre. Il y a des gens qui ont faim. Maintenant, c'est home, c'est جابني دعوة باش نمشي للقصر بماني جورناليست باش نغطي الحدث ما مشيتش هي ذكرى معناها كذكرى للشخص زهير يحيوي مبادرة باهية لكن اللي سافر في القصر بينادم باش فيسبوك وبين المدونين حاجة ما ترقاش برشا معناها المستوى غير راقي للشباب التونسي معناتها من كلام من المحاضرة اللي قدمتها البنية اللي اسمها جولنار وتحكي عن النساء ولو اني انا مانيش ضد هذايا وكل تحكي على الجواري واش وقته باش نحكيو على المواضيع هذوما وهما الشباب اللي مشاو غادي يبينوا كل شيء اما لكن احكي في مشاكل الشباب يزينا من قبل السنة الدولية للشباب اللي طلعت سنة التعذيب للشباب، يعني هما شكون يمثلوا؟ أنا مثلا ما يمثلونيش، ما يحكي حتى حد باسمي، أنا كصحفية ما يحكي حتى حد باسمي، والشباب اللي مشي اللي هما أدمينات باج فيسبوك ولا حتى المدونين ما يمثلني حتى حد، أنا بالحق ما يمثلني حد وما عجبتنيش الحكاية معناها المستوى زاد طاح مرة أخرى للأسف. ميرسي نعيم. أنا ما مشيتش. بقينا جو بونس اللي الفكرة نتاعي اللي هي مسخرة كبيرة. مسخرة كبيرة على خاطر ما نجموش نحكيو على ليبرتي الانترنت وحرية الانترنت وحنا فما دي بروسي اون كور نون سيلمون في الانترنت وفي الحريات الاخرين الكل دونك اذا كان باش نحكيو على الحريات نحكيو على النظف الساعة القديمة باش نجمو نقول باسي كرو با كو بالي لو فير توا لبعض ومخيف على فكرة خير توا لبعض لا مش لا من بعد اي توا بور لانستون سي امبوسيبل دو فير سا contre les vents, contre les vents, contre les vents. Non, les vents, c'est volé. Bon, je dis que l'Internet est un peu plus difficile, donc il n'y a pas de place pour tout le monde. Après, est-ce que les vents, c'est les idéologies, c'est les subhanallah, tout le monde est en train. Mais contre le timing de les vents, في الوقت هذايا لا اي بي سورتو باش تركب على حدث اللي هو الموت معناتها عيد ميلاد الوفاة نتاع زهير باش انت تلمع تصويره نتاعك انت ان توكا انا جو لي بيرسو كوم سا باش تنظف تصويرتك عند اون كوميونيتي اللي هي لسانها ماضي والستيلو نتاعها معناتها الكلافيي نتاعها ما يسمحش تحب تنظف تصويرتك باش وتركب على الدات هذايا انا نشوف عيب معناتها ومنجمو والله هي لازم نرجع للاوريجين تاع الفكره ومنين الاوريجين تاع الفكره انا حسب ما نخمم انا الاوريجين تاع الفكره هو السي بي ار دونك انا بالنسبه لي السي بي ار هو اللي ينظم الحكايه هو اللي طلع بالفكره هو اللي لانفلونسي البريزيدونس باش تقبل بالفكره هذيا دونك ايزو انفيتي العباد اللي هما حاجتهم بيهم العباد اللي يساعدوهم فما اصحاب فما برشا حاجة تدخل في اللعبة في معناتها خلطة ياسر معناتها سيتي بريفيزيبل اللي صار سيتي بريفيزيبل كونها باش تلحم كونها باش تقعوا خاطر عباد عندهم خلفيات مختلفة عباد يسبوا بعضهم على الانترنت تجي باش تحطهم في بلاصة واحدة سي بريفيزيبل كونك انت باش تسبوا بعضهم